أب عمت أب حدا ويكلتا جيزين دحردا تقعزو خويتنكم لما عنتي حدا كابتوم زحايلون زعبيون ناي travel ويكا ناي قعزو كريديت كارد كي قلت لكم كفتني وسدما حدا كابتي زعبي بانك زهبو خوينو كاب تيدي infinity privilege بزبل أب ناي تيدي ويكا تورونتو دومينوس زوهاب كوينو اتي أقداسنوتون تقمتاتون حدا بحدا أبزي فيديو خجلت لكم كفتني معناتو أنا لحد عام تخون نزي كريديت كارد تتقيمولو كسب حجون تقومولو سلازلهم نسخهم دما اندحر أنا كريديت كارد بجوب نعم نفسهم أوعلكمهم بزجبا أتصبيقو كحجزكم يخلي أبزي فيديو زي دما اتي أقداسنوتو حدا بحدا انتاي مخانو كنرئي كفتنا قال لك هات مجلس تهدما تقمتاتو نحق واقو عمتاو خفلت كمون نتوقع عستي ويدما أفرتي نزخونكم إزي كريديت زي أزيو كتقمكم يخلي سلازي اندحر دا أنا زي فيديو حدش تغينكم نزي مدبزن خعبي شير لايك سبسكرايب ناقوركم نابت فوتو محواتكم نابت فوتو عرختكم الناس ردكم حقسكم أي فلينا ناولكو نامتو خبلكم سنة مكتتال حبيب على البسيط كبار حدادك نايل سيازازي تكريديت كارد نزي مثل مهنياتو إذا كريديت كارد زي كم تناي كريديت كارد دعت صفا يكونن مهنياتو it's حاتينيو and it's high quality it's really ولا باكيج هم تسكاهلو أب جلا عينت باكيج بتسلمي متسكا تعشقو مالتيو so إذا كريديت كارد زي انتاي زت أقالي ندحر دايلنا حدا بحدا نبغهم كنبلو كفتينه مالتيو إذا كريديت كارد زي بدرجة من زوجشو ناينك دي سبات أب frequently زوجازو كاب حدا كلته أفورتو خينهم وكا entrepreneur كخونو زخولو دما بجوبو كحجزهم يخيليو مالتيو نزجين ناتو require كجبرو زخيل كرمي إم نابتي apply مقباركام ناتو حقتات سلوزلو نتا حقتات سي بب حدا يكون ريوهم فتنا مالتيو قداماي اندحر دا انسخا والكسب ويكا سينجل سب كوين كام اتاويخا كام 250 كساب 250 شح كبتصح كخلالو مالتيو اندحر دا سدرابيت الو خادما اتينا هاتكا اتاوي كساب 300 شح تبتصح كخون كخلالو مالتيو اودما اتي نهاتكا كريديت سكور ويكا اتي نهاتكا سكور أب زبالت ويكا أفتناي هاي ويكا أفتي ناي زحاشة بوتا كتهلو كتكئل اللكام نزي كريديت زي محزنام اتي تقومتاتو انتايو اندحر دايلنام قداماي اندحر دا أب ايربورت خيتكا بنتسا نابتي لانش ناي مساحة انقدوت ناي كورسي انقدوت كخوني خيل ناي درار انقدوت كخوني خيل بنتسا أفتي لانش كسابتي فلايت كازا أكل كتقوملو تخيليخا on the same time اندحر دا مساحة سب دقايش اللو نعوون أب حدا فلايت اير كندا اندحر دا خوينو مساحة كتوزدو تخيليخا مساحة زخوانا ولا أب ايربورت اندحر دا رخيب كاو تفولتو خون خيل ويكا زخوانا invitation اندحر دا انسب invite جير كاو ازي بنتسا كتوو يخو اليوم مالتيو سلازي اتزعابين تزبالت اندمام أما بزحتيو ترافل أم نقبرلو بزح ناي متصباي تخولوتات أبزلولو كاب كلتن لعلي ويكا سلست 4 5 6 خون كله إتي نطفو جنزب بتي نحنا زلنا ناي كريديت كارد كنشوفونو أزيزو قللي خون مالتيو إذا دما إتي كريديت كارد اندحر دا مجمريا نوصدو خوينا لك بوينت ألو مسؤول وهابنا أبسغاتو جوزو زخونا عينت ناي travel كون خيل أتقدامي كوهابكا هلو كساب 30 بوينت ويكا كريديت يوهابكا مالتي سلازي اندحر دا ناي مقبي ناي مسته ويكا واي فاي اب فلايت اب تخدل واي فاي ونكي وهابكا يخلي مالتي كم كالاي كنتاي حجزنا اندحر دا يلم كل جزء سب كسرع خلو
نسخة priority up to priority line ويكام ستون business card line مسؤوم تسرع مالتي مسؤوم تسريعها لكن دي نايتوم ناي نورمال تسريعهم and بلاين دخلوا نسخة priority pass على كامالتي كم كلا إدما ناي بورصة ناي نات أزخون نجارات يوهاب كامالتي ندحر دا بورصة سقيل كايدوما لك عت بورصة أبتي بورصة priority زبل تاج كيوم اتي بورصة كمتصخلو نباها قدامنت نعخا يمتصكا ويكا قدامنت نعخا يوهاب كامالتي سو اتي زبلت اخا غيزيها بغوب تقطبالها مالتي እዚ ክሬዲት ካርድ ብምውላውካ ኣብ ብዙሕ ናይ ግዜ ነገራት ይቁጥበልካን ይሓዝኣልካን ማለት እዩ ክልተ ነጥቢ ንነፍሲ ወከፍ $1 ኣብ ኤር ካናዳ ዝግበር ወፃኢ ማለት እዩ 1.5 ድማ ነፍሲ ወከፍ $1 ንነዳዲ ማኪናና ክመልኦ ከለና ይውሃበና ማለት እዩ 1.25 ነጥብ ድማ ንነፍሲ ወከፍ $1 ነጥፋ نخلو كال وصايتات يوهابنا مالتي ازوم نطبታት እዚኦም እንድሕር ደኣ ብጉቡ ነጥቢ ኣዋህሊልና ኮይና ድማ ብናይ ነፃ ኣብ ናይ ሆቴላት ኣብቲ ንሶም ዘለዎም ወይ ከዓ ምስቶም ናይ ክሬዲት ካርድ ኣብቲ ናይ ኣፕሊኬሽን ኣደሎ ብነፃ ክትሓድሩ ትኽእሉ ኢኹም ነቲ ፖይንት ተጠቂምኩም ማለት እዩ ኣብ ናይ ፍላይት ክትመርጹ ከለኹም ድማ ዲስካውንት ይውሃበኩም እዩ እቲ ናሃትኩም ዘሎ ፖይንት ምስቲ ካሽ ተደሚሩ ንኣብነት ኣብ ናይ ኤውሮጳ ኸይደሉ ዝነበርኩ በቲ ናይ ክሬዲት ካርድ ክሳብ 8,900 ካቨር ዝገብረልካ ነገራት ኣሎ and on the same time ብነፃ ተሓድሩሉኻ ኣብ ናይ ሆቴላት ኣሎ ንኣብነት ኣብ ናይ ካዚኖ ዘሎ ኣነ ፈቲነዮ ስለነበርኩ ኣብኡ ከም ብነፃ ክትሓድር ትኽእል ኢኻ ካልእ ሆቴላቱን ምስኦም ዝገብራ ኣለዋ ብነፃ ክትሓድሩሉ ትኽእሉ ኢኹም ገዚእኹም ሆቴላት ماكينة مكراي أما ماكينة مكراي دما ناي ديسكاونت نجار يوهبوكمي مالتي on the same time كم تقوم تحطوا خنريو نخيل دما أم ناي جوزو insurance مالتي أم ناي جوزو insurance دما إذا كاردزي دول ناي مدحن وحسنت يتقالل جوزو مس سرس وي مس زتعناقف هتوت حكمنا وحجز مدن واي نفاريت ጥፍኣት ሻንጣ ወይ ከዓ መድሕን ተኻራይ መኪና ማለት እዩ ሓደ ካብቲ ንዓይ ኣጋጢሙ ዝነበረ ንኣብነት ቦርሳይ ካብ ለንደን ናብዚ ኣብ ዝመፀሉ ዝነበርኩ ግዜያት for some reason ነጉዑ ወይ ከዓ ተሰይሩ ስለ ዝመፀኒ on the same time claim ገይረ ሓዱሽ ቦርሳ ከይዶም ገየ ናብ ገዛይ ሰዲዶም ላይ ማለት እዩ እንድሕር ዳ ዝኾነ ዓይነት ፀገማት ኣጋጢሙ እዚ ክሬዲት ካርድ እዚ ብዙሕ ክሽፍነልኩም ይኽእል እዩ ማለት እዩ እዚ ክሬዲት ካርድ ዓመታዊ ክፍሊቱ ክንደይ እንድሕር ዳ ኢልና አንቻት almost 600 ማለት እዩ እዚ ዓመታዊ ኢሉ ንኽንሪኦ ኣብ ዓመት ዝርከብ ረብሓታት ማለት እዩ 6 ግዜ ላንች ንጥቀም እዚ ኣብቲ 6 ግዜ ክንጥቀም ከለና ቪዛ ድበሃል ኣሎ ንዕኡ ኣውሪድኩም ምስቲ ናትኩም ናይ ክሬዲት ካርድ ሊንክ ብምግባር ኣብ ዝኾነ ኣብ ኢንተርናሽናል ኣብ ትኸድዎ ክትጥቀምሉ ትኽእሉ ኢኹም ኣብ ካናዳ እንድሕር ኮይኑ ኣብ ዝኾነ ናይ ኤር ካናዳ ኮይንኩም ክትጥቀምሉ ትኽእሉ ኢኹም እንድሕር ዳ ካብ ካናዳ ወፃኢ ኮይኑ ግን መብዛሕትኡ ናይ ኤር ካናዳ ኣብ ኩሉ ስለዘየለ ብቪዛ ድብል ኣፕሊኬሽን ኣብ ቀጻሊ ኣብ ብድሕሪኣ ዘስዕባ ቪድዮ ከሪእኩም ክፍትኔ one by one ኣነ እንዳትጠቀም ከለኹ and then ንስኹም ከዓ ክትጥቀምሉ ትኽእሉ ደረጃታት ማለት እዩ ግን ኣብ ካናዳ ኣብ ዝኾንኩሞ ዶሜስቲክ ዝኾነ ፍላይት ክትኣትዉ ትኽእሉ ኢኹም ካብ ካናዳ ወፃኢ እንድሕር ዳ ኮይኑ ድማ በተን 6 ፓስ ዝወሃባኹም ናይ ኢንተርናሽናል ክትጥቀምሉ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ሶ 6 ግዜ ክንብል ከለና 6 ድረብሖ ብ50 300 4 ግዜ ሻንጣ ብነፃ ملاخ مالتيو 4 ግዜ ሻንጣ ብነፃ ንለኽ እዚ ድማ ክንብል ከለና 35 ማለት እዩ 4 ብ35 140 ናይ ጉዕዞ ውሕስነት ድማ ክሳብ 150 ብግምት ማለት እዩ ድምር ድማ እዚ ኩሉ 590 ኣብ ዓመት ይኸውን on the same time በቲሎም ደም በትኻ ክሳብ ናይ 600 ከም ዝበጽሕ ይገብርዎ ግን እዚ ክብል ከለኹ ንዓይ ኣዝዩ ጠቃሚ ክሬዲት ካርድ እዩ ማለት እዩ እንድሕር ዳ
ኣብ ዓመት 2 ግዜ ወይ ከዓ 3 ግዜ እንጥቀም ኮይና እዚ ካርድ እዚ ክጠቅመኩም ይኽእል እዩ ብሓፈሻው ግን እዚ ካርድ እዚ ብዝያዳ ንመን ይጠቅም እንድሕር ኢልና ነዞም ድስዕብ ይጠቅም ማለት እዩ ኩሉ ግዜ ንዝገሹ ንናይ ንግዲ ወነንቲ ዝኾኑ ኣፎርቲ ወይ ከዓ ኢንተርፕረነር ዝኾኑ ከምኡውን ንማንም ሰብ ከም ዝኽንብሎ ፅናሕና ካብ 2 ወይ ከዓ ክሳብ 3 ግዜ ዝመላለሱ ድማ እቲ ናይ ኩሉ ወፃኢታት ዝረኣናዮ ኣብ ዓመት ክትመልሶ ትኽእል ኢኻ it's not like a big deal ማለት እዩ ዝኽብል ከለኹ ኩሉ ሰብ ሓደ ኣይኮነን እቲ ክትጥቀመሉ ዝኽእል ሰብ ጥራይ ክትጥቀመሉ ዘለዎ ማለት እዩ እንድሕር ደኣ እቶም ብብዙሕ እትገሹ ወይ ከዓ ናይ ቢዝነስ ሰባት ዝኾንኩም እዚ ክሬዲት ካርድ እዚ ሓደ ካብቶም ኣብ ካናዳ ዝበለፁ ክሬዲት ካርድ ናይ መገሻ እዩ ማለት መተሓሳሰቢ ኣብ መወዳእታ ግን ነዚ ክሬዲት እዚ ኣብ ዝህልወኩም ወይ ከዓ ዝኾነ ዓይነት ክሬዲት ካርድ እንድሕር ደኣ ኣለኩም ኮይኑ ብልክዕ እቲ ዘውፃኹሞ ልክዕ ክፈልዎ ኣብ ግዚኡ ልክዕ ክፈልዎ ኣይ ብዙሕ ሰብ ኣብ 21 መዓልቲ 30 መዓልቲ ሰብ ንናቱ ርእይቶ ክህልዎ ይኽእል እዩ ፐርሰናል ኣነ እንድሕር ደኣ ሎም ተጠቂመሉ እንድሕር ደኣ ገንዘብ ኣለኒ I paid right away እንድሕር ደኣ ተጠቂምኩሉ just ክፈልዎ ምክንያቱ እንድሕር ደኣ ትኸፍልዎ ኮይንኩም ዝተጠቀምኩምሉ ክሬዲትኩም ክዓቢ ክሕግዘኩም እዩ ኣብ ዝኾነ ነገራት ኣብ ትደልሉ ምክንያቱ ዝኾነ ናይ ካናዳ እንድሕር ደኣ ዲናዮ ዝኾነ ነገራትካ ቸክ ክግበር እንድሕር ደኣ ኮይኑ ክሬዲት ካርድ ኣገዳሲ ስለ ዝኾነ ከምዞም ዓይነት ነገራት እንድሕር ደኣ ዓበይቲ ኣለዎም ኮይኖም ኣዝዮም ክጠቕሙዎም ስለ ዝኽእሉ ነዚ ነገራት እዚ ብዘይ ሸለልትነት ብግቡእ እንድሕር ደኣ ከፊልናዮም ንሕና ክንዕወት ንኽእል ኢና ንሕና ነቲ ደሊልናዮ ዘለና ልክዕ ከምቶም ኣብቲ ዝዓበየ ደረጃ ዘለዉ ሰባት ከምኦም ኮይና ንሕና ንነብስና ማኔጅ ጌርና ከምቲ ንደልዮ ዓይነት ናብራ ክንነብር ንኽእል ኢና ምክንያቱ እንድሕር ደኣ ንክሬዲት ካርድ ብግቡእ ተጠቂምናሉ ብዝበለፀ ብዙሕ ኦፖርቹኒቲታትን ብዙሕ ዕድላትን እዩ ዘሎ እሞ ኣብ ዝኾነ ነገራት ሸለል ዘይ ምባል ማለት እዩ እንድሕር ደኣ እዚ ቪድዮ እዚ ኣገዳሲ ወይ ከዓ ጠቃሚ ኮይኑ ረኺብኩሞ ላይክ ሼር ሰብስክራይብ እንዳገበርኩም ሓገዝኩም ወይ ከዓ ደገፍኩም ኣይፈለና حبيب على المسيح جبار الحنابل نايل الزي